اڙي ڪمدار ڳالهه ٻڌ. جي بابا. ڪلاڪ ٿيو آ تون ڳوٺ وارن کي چيو آ مون کي فلائيٽ منهنجي نڪري ويندي. بابا مان ته سڀني کي چئي آيو هان ته مون چيو رئيس وڃي پيو عمري تي اچي رئيس کان موڪلايو هاڻ ڪير نه ٿو اچي ته مان ڇا ڪيان بابا. ايتري دير ڇو ڪيو؟ اعلان ڪر اعلان ڪر جلدي اچن ته مون کي دير پئي ٿئي. حضرات. اڙي ڳالهه ٻڌ آئون ڪو مري ويو آهيان حضرات حضرات کڻي لڳايو اٿئي اڙي جيئرو ويٺو آهيان. باقي لائوڊ پڻهين جي لاء گهرايو اٿم يا ٻاهرين ملڪ کان لائوڊ گهرايو لائوڊ تي اعلان ڪر. حاضر حاضر حاضر. ڳوٺ وارا هڪ ضروري اعلان ٻڌندا. رئيس قبلا سائين وڃي پيو عمري تي. سڀني ڀائرن کي اطلاع ٿو ڪجي ته اچي رئيس کان جلدي جلدي موڪلائين. اچو جلدي جلدي رئيس صفا بگڙيل اٿو. اڙي ڳالهه ٻڌ. جي بابا. ڀلا ڳوٺ وارن کي تون چوري آئين ها؟ نه نه مان ڪجهه به ڪونه پوء. پوء ٽئين ڪلاڪ کان مٿي ٿي ويو آ. مان هنن جو نوڪر آهيان. ٻڌان. اڙي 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 بابا. جڏهن هينئر ئي ماڻهو ڪونه ٿا اچن، مان اليڪشن ۾ بيهندس مون کي ووٽ ڪير ڏيندو ٻڌاء؟ ها اهو سڄي پاليسي تنهنجي آ ها؟ نه نه نه.